۽ ڪنهن به انسان همدردي ڪئي ته ان جو موت به حيدر جيان ٿيندو. جيڪر پاڻ کي شينهن سڏائين ٿو نه ته گدڙن جو سهارو وٺڻ ڇڏي ڏي. جيڪڏهن ببر شينهن ميدان ۾ لٿئي نه چيري ڦاڙي ڇڏيندئي. اسان کي پنهنجي جاء کو ڌڪاري ٿا ڇڏن. تنهنجو اڄ موت ڪندس مان. ٽوڙ ڪير ٿيندو اسان جي وچ ۾ دخل ڏيڻ وارو. تنهنجي ٻانهن ۾ پيو هجان مان، گهر موٽي نه يار وڃان مان، گهر وڃڻو به ته ضروري آ، مون سان به ڪا مجبوري آ. راول توکي شايد خبر ئي ناهي ته بشام خان جي طاقت ڇا ٿيندي آهي. شامير خان جا ڀائر اسان جي مارڪيٽ جي مٿو قبضو ڪرڻ آيا. حيدر ڀاء هو اسان جي مارڪيٽ تي قبضو ڪرڻ چاهين ٿا. توکي اسان جي گهر ۾ ائين اچڻ نٿو ٺهي. ڀوتار شامير خان اسان جي لاء ڇا حڪم آ؟ توهان جي لاء هاڻي اهو حڪم آهي ته منهنجي دشمن کي ڳولي ڳولي تڙپائي ماريو. ڪير آهين تون؟ ڇوڪري اسان جي حوالي ڪر. ايڏا سور نه ڏي يار، ڇو ٿو ڇني پنهنجو پيار. ايڏا سور نه ڏي يار، ڇو ٿو ڇني پنهنجو پيار. جاني مون کان نه ٿي ڌار، دردن جا ڏئي انبار. ڇو ٿي مون کي روئارين، ڇو ٿي مون کي روئارين. ڇو ٿي مون کي روئارين، ڇو ٿي مون کي روئارين. ڪونه ٿيندس توکان ڌار، ڪر مون تي اعتبار. ڪونه ٿيندس توکان ڌار، ڪر مون تي اعتبار. الله! نه ته جيڪو توهان جو اشر ٿيندو نه ته ڏاڍو خراب ٿيندو. اسان درويش کي چانهه ڏي ڀاء. پٽ جاني خير ته آهي تون اڄ پريشان ٿو لڳين. مان هن شهيد بادشاهه جي خذمت ڪرڻ چاهيان ٿو. بابا پهرين توهان هن جا ٽيسٽان ڪرايو پوء مان هن جو علاج ڪندس. مان جيڪو توکي دوائي ڏني آهي اهو بابي کي پيئاري. ماهي ميڏا ماهي هانء ٺار ڇوڙيائي. ماهي ميڏا ماهي هانء ٺار ڇوڙيائي. اپڻا بڻا ميڪون. اپڻا بڻا ميڪون. اپڻا بڻا ميڪون يار ڇوڙيائي. صابن جو بندوبست ڪيو آ. تون جيل ۾، مان بيمار گهر، حاڪم پٽ به ڇڏي ويو. ان ڇوري کي پورو ڪر. وارث کي ڪير وٺي ايندو؟ تون به مرندين، سڀ مري ويا، تون به مرندين، سڀ مرندا، سڀ. مون کي دل ۾ ياد ڪندي آهين پر ڇو؟ مان توکي صرف پنهنجو دوست سمجهندي آهيان. تنهنجي سيني جي گوليون کائڻ واريون مان پنهنجي سيني تي کاوان. تنهنجي پيار سر جهڪائي ڇڏيو، نه ته جهڪڻ جهڙو مان ڪو نه هوم، نه ته جهڪڻ جهڙو مان ڪو نه هوم، ائين ڪنهن سڄڻ سان ٿو نه هوم. هن کي اسپتال وٺي نه ٿا وڃو؟ ويٺا آهيو ڏسوس ٿا. گهڻو ڪري هن جو جائداد ختم ٿي چڪو آهي. هي راول شينهن ٿي شينهن، چيري ڦاڙي ڦٽي ڪندئي. Lala Sikandar Khan video studio Shikarpur.